مان توهان کان پڇا ٿو ڪيان، جڏهن زخمي ابوبڪر کي آقا سائينء پنهنجي جهول ۾ سمهاريو هوندو، ان کي زخم ياد هوندا؟ ابوبڪر اڄ آقا سائين جي جهول مبارڪ ۾ ننڊ ڪر، سڀاڻي محبوب کي وري سڀاڻي اڄ ابوبڪر ننڊ ٿو ڪري محبوب جي جهول ۾، سڀاڻي ابوبڪر جي جهول هوندي، سمهڻ وارو محبوب محمد هوندو. ائين ئي ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه، توجه ڪر مان آخري ڳالهه ٿو ڪيان، جي ابوبڪر صديق پاڻ قرباني ڏني، محبوب مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم جي مٿان پنهنجي خون کي وهايو آ، هجرت واري رات ابوبڪر صديق جي نياڻيء بي بي اسماء تي وري ڏکيو وقت آيو آ. ابوجهل. لنبو قصو آ مان اوڏي وڃان ئي نٿو. حضرت علي سائين ستا پيا آهن. محبوب مصطفيٰ سائي چادر مبارڪ ۾ سمهاريو. سوال جواب عجيب ٿيا. اندر ماڻهو موڪليائون ته ڪاڏي ويو تنهنجو يار؟ چي بيٺا ٻاهرئون توهان هو پڇو مون کئون ٿا. اي جو تلوارون کڻي بيٺا هو. چي ڪاڏي ويو؟ چي ويو. چي ڪهڙي پاسي؟ چي جاڏي وڃڻو هوس. ڪاڏي وڃڻو هوس؟ چي جاڏي ويو آ. ابو جهل کي چيائون، هن سان سوالن ۾ نه پڄنداسي. ابو جهل چوي ٿو، جيڪڏهن توهان کي محبوب ڳولڻو آ، پوء ٻئي پاسي ڏي نه ويو هوندو، اهو ويو هوندو ابوبڪر ڏي. ابو جهل جهڙو دشمن به چوي پيو ته ابوبڪر کان پري نه ويو آ. اڄوڪو ته ابو جهل کان به ڪراس ڪري ويو. چئو اڄوڪو ته ابو جهل کان به ڪراس ڪري ويو. حضور انور عليه الصلوة والسلام کي جنهن ٽيم تي غار ثور ۾ پهتا، پويون ابو جهل پيرا کڻي ڪري ابوبڪر صديق جي دروازي تي آيو. توجه ڪر مان ابوبڪر صديق جي نياڻيء جي قرباني ٿو ٻڌايان. بي بي اسماء دروازو کڙڪيو، بي بي اسماء ٻاهر نڪري آئي، رعب ۾ چوي ٿو تنهنجو ابو ڪاڏي ويو آ؟ ۽ ڪنهن سان ويو آ؟ جيڪڏهن چوي ٿي ته نبيء سان گڏ ويو آ ته پوء نقصان واري ڳالهه آ ۽ ابوبڪر صديق جو گهراڻو آقا کي نقصان. جيڪڏهن چوي ٿي ته مون کي خبر ئي ناهي. جيڪڏهن چوي ٿي مون کي خبر ئي ناهي ته پوء صديق جي نياڻي. چوي ٿي ابو جهل دهمان نه ڪر هڪلان ڏي مون کي خبر آ پر ڪونه ٻڌائينديمانء. او ابو جهل مان نياڻي آن مان ننڍڙي آن ابوبڪر صديق جو خون منهنجي خون ۾ شامل آ خبر آ پر ڪونه ٻڌائينديمانء. ابو جهل پاڻ کي مڙس ماڻهو سڏائڻ وارو جنهن جو بي بي اسماء کي چماٽ واهي ڪڍي آ. بي بي اسماء جي سڄي چهري مان رت وهي آئي، نڪ ۾ ويچاريء جي جيڪا ڦلي پاتل آ، نڪ به چيرجي آيو، ڪن ۾ جيڪي ويچاريء جو سون پاتل آ، ڪن به چيرجي آيو، نڪ مان خون ٿو وهي، الله اڪبر! جيئن جو پٿر تي هيٺ لڳي، نياڻيء کي چنبو لڳو آ، هيٺان پٿر آ، پٿر کي جيئن لڳندي وئي، چپ به چيربو ويو، ڏند به ڀڄي پيو. جبل استقامت جا ٻچا به جبل استقامت ٿيندا ٿي، چي چهرو زخمي ڪري ڇڏيئي، چپ چيرجي ويو، ڏند ڀڄي پيو، نڪ چيرجي ويو، ڪن چيرجي ويو، نه ٻڌائينديمانء ته منهنجو ابو منهنجو مٺو محمد ڪاڏي ويو. بي بي اسماء زخمي آ ويچاري. ابي ابو جيل ڊوٽي لڳائي هئي. او نياڻي رات جي ٽيم تي توکي ماني تيار ڪري پهچائڻي آ. مان توهان کان پڇا ٿو ڪيان جيڪي غار ثور ڏسي آيا آهن. اوهان جو ڪو نوجوان به ٽي چار ڪلاڪ ساهن سان ٽن چئن ساهن سان بسڪوٽ کنيون ويندو آ، جوس کنيون ويندو آ، ساهيون پٽيون پوء پهچندو آ. واهه ابوبڪر! تنهنجي به قرباني، تنهنجي نياڻي رات جي ٽيم تي انڌيري ۾ ماني پچائي پهچائي پئي. بي بي اسماء رضي الله تعالٰي عنها زخمي آ، ڪنهن کي ڪونه ٿي ٻڌائي ته ابو جهل هي ظلم ڪيو آ. جلدي گهر ۾ آئي، ڪنهن کي ڪو نه ٻڌايائين. تڏڙو هڪڙو ساڙي ڪري ان جي شار پنهنجي زخم کي هڻي ٿي. منهن کي پٽي ٻڌي ڪري ابي جي مانيء جي تياري ڪري پئي. الله اڪبر. الله واهه نياڻي تنهنجي ايمان کي مان سلام ڪيان. زخمي آ ٻئي جي لاء ماني پئي تيار ڪري. الله اڪبر رتو ويتي آ. چپ کي به پٽي لڳي پئي آ، مٿو ڪپڙو ويڙهيو پيو آ. محبوب مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم ڏي ماني تيار کڻي ڪري جيئن پهتي آ. مان تفصيل ڏي نه ويو مان ڇڙو شارٽ ڪٽ ٻڌايو مان جيئن جو محبوب مصطفيٰ ڪريم سائين وٽ ماني پهچائي ته آقا ڏسي ڪري فرمائن ٿا پٽ خير ته آهي. پٽ اسماء جي سائين خير ته آهي تنهنجو منهن بند لڳو پيو آ ڳالهائي ٻولهائي نٿي. ڇا ڳالهائي، وات زخمي، جسم زخمي، چماٽ جي ڪري هيئن چهرو ڪارو لڳو پيو آ. او پٽ اسماء ٻڌاء خير ته آهي؟ حضرت ابوبڪر صديق کي آقا فرمايو، او ابوبڪر پنهنجي نياڻيء کان تون پڇا ڪر حقيقت ڇاهي؟ ان ٽيم تي بي بي اسماء ٿي چئي، بابا زبان سان ٻڌايانء يا اها شيء کولي ڏيکاريانء؟ الله بي بي اسماء رضي الله تعالٰي عنها جنهن جو چهري تون پٽي هٽائي آ، چهرو ڪارو لڳو پيو آ، چپ چيرو پيو آ، ڏند ڀڳو پيو آ، محبوب مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم پڇا ٿا ڪن، نياڻي ڏي خبر توسان هي ڪنهن قهر ڪيو آ؟ سائين توهان جو هيڏي هليا آيو ابو جهل هيو جنهن مون کي ماريو آ جنهن مون کي سٽيو آ جنهن مون کي ڪٽيو آ جنهن مون کي زخمي ڪيو آ سائين مان زخمي ٿي پيم پر توهان جي ڳالهه ڪو نه ٻڌائي ٿي مانس. جڏهن نياڻيء جي اها پوزيشن هئي. محبوب جا مٿي هٿڙا کڄي ويا. او منهنجا رب! منهنجي ابوبڪر جي خاندان تي نظر ڪر. او منهنجا الله! منهنجي ابوبڪر جي نياڻين تي نظر ڪر. فرمائن ٿا، ابوبڪر! يار ٻين جا ٿورا لاهي ويندم پر تنهنجو ٿورو مان محمد. دعا ٿا ڪرن، او منهنجا الله! قيامت ۾ جنت ۾ منهنجي ابوبڪر کي اهو مقام ڏجانء جيڪو مان محمد کي مقام ڏيندين. رب فرمايو، قبلت، محبوب تون ابوبڪر جي لاء دعا گهري مان رب قبول ڪئي. الله سائين شل توکي مون کي ان ابوبڪر جو سچو غلام بڻائي، ان ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو سچو نوڪر بڻائي. رب پاڪ توهان اسان کي صحابه ۽ اهل بيت جو غلام بڻائي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.